બોલ ગુરુ નાનક દેવ કી જય, સાઈ લાલા રામ સાહેબ કી જય, સાઈ લાલા રાજ સાહેબ કી જય, પૂજ્ય માતા સાહેબ કી જય, પૂજ્ય અમ્મા સાહેબ કી જય, પરમ પૂજ્ય દાદી સાહેબ કી જય, સર્વ સંતન મહાત્માઓની કી જય. ગુરુવરી પ્યારી સાધ સંગત સભની કે ઓમ શાંતિ. કહેડો ન મિઠડો आहे પરમાત્મા જો નાલો, પરમાત્મા જો નાલો, اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي لالا راج جو ته نالو، لالا راج جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. گوپي چند کي گيان آيو، ماتا ميڻا ٻڌايو، شري رام جي ڀڄن بن جيون آهي اجايو، جيون آهي اجايو. رک تات تون به تنهنجي، ترشنا کي ڏيئي تالو. رک تات تون به تنهنجي، ترشنا کي ڏيئي تالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي ماتا صاحب جو ته نالو، ماتا صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. گنڪا کي گيان آيو، اهليا به آنند پايو، گوپين به شيام پٺيان گهر ٻار هو ڀلايو، گهر ٻار هو ڀلايو. ميران به نام مد ۾ پي وئي زهر جو پيالو، ميران به نام مد ۾ پي وئي زهر جو پيالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي اما صاحب جو ته نالو، اما صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. جنهن کي آ تات اهڙي، ترندو به سو ئي پهرين. ماڌو بنا ڀڄن جي زندگي آ زهر جهڙي، زندگي آ زهر جهڙي. ٻيا به نشا گهڻا اٿئي، پر هن جو نشو نرالو. ٻيا به نشا گهڻا اٿئي، پر هن جو نشو نرالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي دادي صاحب جو ته نالو، دادي صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. ليڻا رام جو ته نالو اوندهه ۾ ڏي اجالو. لالا راج جو. اور ستگر ديو ڀڳوان ڪي جئي. ڪمزور انسان ئي دشمن جي اڳيان جهڪندو آهي. سورمو ته مرڻ گهڙيء تائين مقابلو ڪندو رهندو آهي، مگر پير پوئتي نه هٽائيندو آهي. جيڪڏهن ڪام، ڪروڌ تو مٿان حملو ڪن ٿا ته ستگرن جي شبد جي ڪمائيء سان ان تي فتح حاصل ڪر. جيڪي ڪمزور هوندا اهي جهڪندا ني ڀئي مان هارائي ويم دشمن جي سامهون ۽ جيڪي سورما هوندا اهي چوندا نه مان مري مٽندم پر مان هنن جي اڳيان جهڪندم نه دشمن جي اڳيان ڇو جهڪئون ته هي ڪام ڪروڌ لوڀ موهه جيڪي آهن نه اسان کي انهن جي اڳيان جهڪڻو ڪونهي انهن کي ماري مڪائڻو آهي اسان کي مرڻ تائين پيا وڙهون. چوندا آهن مرڻ تائين پيو وڙهجانء وڙهجانء صلاح من جي نه مڃجانء ته هن وڪارن سان به مرڻ تائين وڙهون پر پير پوئتي نه پايون هٽون نه معنيٰ فل محنت ڪيون ادم ڪيون ڪوشش ڪيون ويٺي ته ڪجهه ڪم ٿيندو ڪونه محنت کان سواء ڪجهه ملندو ڪونه. بنا محنت مکڻ ماتا مهيء مان به نه ٿو نڪري. گرونانڪ چيو آ ماء کي. گرونانڪ ننڍي هوندي کان ئي انهي پاسي ورتي لڳل هوندي هيس ني، پوء کائڻ پيئڻ بند ڪري ڇڏيو هئائين. ته ماء پڇيس ٿي ته تنهنجو هي حال ته مان ڏسي نه ٿي سگهان، هيئن ڇو ٿيو آ؟ ڇو ڪيو اٿئي هيئن؟ تڏهن چئيس ٿو، بنا محنت مکڻ ماتا مهيء مان به نه ٿو نڪري. محنت کان سواء ڪجهه نه ملندو ته مون کي پرماتما کپي ته ان لاء مون کي محنت ڪرڻي آهي. جڏهن مان ڏينهن رات ان جي پٺيان پوندس تڏهن مون کي پرماتما ملندو. هنن لاء ته خوراڪ ئي اها آهي نه. ماتا پڇيس ٿي، ڀلا تو ڇو ڇڏيو آهي؟ کائڻ پيئڻ سمهڻ ٻچڙا. ڏسي ٻچڙا تنهنجو دکڙو، منهنجو ٿو ڄڻ گلو گهٽجي. ته گرونانڪ چيس ٿو، سچي ستنام جي مون کي لڳي ٿي بک گهڻي ماتا. کايو کاوان وري کاوان، نٿو ڪو ٻيو گرهه کپجي. ٻيو مون کي گرهه ئي نٿو کپجي، اهو ئي کاوان بس. سنتن جي خوراڪ ئي اها ٿيندي آهي. هنن کي ڏينهن رات اهو کاڄ کپندو آهي. هنن کي ٻاهرين کاڌي جي ٿوري پئي هوندي آهي. ڇو جو طاقت ته هن ۾ آهي نه، اندرين طاقت جيڪا روحاني طاقت آهي اها هن مان ملندي آهي. هن ٻاهرين خوراڪ مان سرير کي طاقت ملندي، اهو به ضروري آهي. سرير هلائڻ لاء اهو به کپي، بنا کاڌي وري اهو به ڪمزور ٿي ويندو. هڪڙو فقير هو. هتان هتان معنيٰ ڀڪشا وٺي کائيندو هو. هاڻي سنتن کي ته هر ڪوئي ڏيندو نه. هن کي ملي ويندو هو، هي کائيندو هو. هڪڙي ڏينهن هي وڃي ٿو ته ڏسي ٿو ته هڪڙي لومڙي بنا پيرن جي، پير هڪ به نه، ويٺي هئي اتي جهنگل ۾. چئي پيو ته هي ڪيئن ڀڳوان ٺاهيو آ، بنا پيرن جي هيء ڪيئن ڪندي هوندي، ڪٿان هيء کائيندي هوندي؟ ته اڃا هي ويچاري پيو ته ٻاهر ماڻهن جي ڊڪ ڊوڙ، شينهن ٿو اچي، شينهن ٿو اچي، شينهن ٿو اچي. ته هي به وڻ تي چڙهي ويو. شينهن کان ته ڀئي بچاء ڪيان نه پنهنجو. وڻ تي جو چڙهي ويو ته ڏٺئين ته شينهن جي وات ۾ هڪ شڪار هو، شڪار ڪري ۽ آيو هو. ته وڻ تي چڙهي ۽ ڏسڻ ويهي رهيو. شينهن آهستي آهستي ان لومڙيء پاسي پيو اچي. ته هي چئي پيو اڄ ته لومڙي وئي. هن کي پير به ڪانهن، ڪيئن ڊڪي سگهندي؟ شينهن اچيس به انهي پاسي ٿو. ان شينهن ڇا ڪيو، جيڪو شڪار ڪري آيو ني هرڻيء هئس، انهي مان ٽڪر ڪڍي ۽ ان لومڙيء جي اڳيان رکيائين. ٻيو پاڻ کڻي هلي ويو. هو ته فقير جيڪو سنت ڏسي وائڙو ٿي ويو، چي هي ڇا؟ هوء بنا پيرن جي لومڙي، مان پيو چوان ته شينهن هن کي کائي ويندو، پر هن کي کاڌئين ته ڪانه، هن کي جيڪو سو هڪ خوراڪ ڏئي ويو. واهه ڀڳوان! وري چئي پيو مان ٻئي ڏينهن به مون کي هي ڏسڻو آهي. وري ٻيو ڏينهن ٿيو ته ان وڻ تي چڙهي وري ويهي رهيو. ڪيو نه هو do not disturb پوء ڇو ٿو وڄي. ٻئي ڏينهن به وڻ تي چڙهي ويهي رهيو. چيائين ڏسان اڄ وري اهو ئي ٽائيم ٿيو، شينهن آيو، وات ۾ اهو شڪار کڻي وري ٽڪر هن جي اڳيان رکي ۽ هلي ويو. ته هي فقير ٿو چئي ته ڀڳوان سڀني کي کاڌو پهچائي ٿو، پوء مان هيڏي محنت ڇو ڪيان؟ مان به ڀڳوان جي ڀروسي ڇو نه وڃي ويهان هڪ هنڌ ته مون کي به پاڻ ئي پهچائيندو. هي اتان نڪري ۽ هڪ درياء جي ڪناري تي وڃي ۽ ويهي رهيو. مان ڀڳوان جي ڀروسي تي ويهي ٿو رهان، پاڻ ئي مون کي به ملندو. هڪ ڏينهن گذريو، ٻيو ڏينهن گذريو، ٽيون ڏينهن گذريو، ماڻهو اچن پيا، وڃن پيا، هن کي ڏسي موٽي پيا هلي پيا وڃن، ڪير هن کي ڏئي نه پيو. بنا کاڌي هاڻي گهڻا ڏينهن پئي رهي، ڏاڍو ڪمزور ٿي ويو. چڱا ڏينهن ٿيس. ته هڪڙو سنت ٿو هتان نڪري ته سنت چيس ٿو ڪر خبر ته چيائينس ته مان توکان هڪ سوال ٿو پڇانء ته ڀڳوان ائين انياء ڇو ٿو ڪري؟ چيس ڇا ڪيو اٿئي ڀڳوان؟ چيائينس ڪيڏا ڏينهن ٿيا آهن مون کي کاڌو نه مليو آهي. مان هتي ويٺو آهيان ڀڳوان جي ڀروسي تي ته مون کي کاڌو ڏئي ويندو ته مان ڪيڏا ڏينهن ٿيا آهن بک تي ويٺو آهيان مان ڪمزور ٿي ويو آهيان هاڻي ته مان هلي به نٿو سگهان اڳي مان بکشا وٺي ۽ کائيندو هوس هتان هتان مون کي ملي ويندي منهنجو پيٽ ڀرجي ويندو هو پوء هڪڙي ڏينهن مان هي جو ائين نظارو ڏٺو ته ان لومڙيء کي ڀئي ويٺي کاڌو پيو ملي، شينهن جنهن جو کاڄ هو هوء لومڙي، انهي کي به خوراڪ ڏئي پيو وڃي، شينهن ٿي ڪري ته مون کي ڀڳوان هيئن ڇو ڪيو آ، ڇو بک تي مون کي ويهاريو اٿئين ڀڳوان. ته هو سنت ٿو چئيس ته توکي اها لومڙي ڏسڻ اچئي پئي، جنهن کي پير ڪونه هئا ته ان کي ڀڳوان پهچائي پيو، توکي ته هٿ پير ٻئي هئا نه. ته تون شينهن وانگر ڇو نه بڻين پراوپڪاري، ٻين کي کاراء. لومڙي ٿي ڇو ويٺو آن؟ توکي شينهن ٿيڻ کپي نه. هو شينهن جيڪو جانورن کي کائي وڃي، اهو به هن کي ويچارو اتي پهچائي پيو ته توکي ايترو به عقل ڪونهي؟ ڀڳوان توکي سمجهه ڏني آ. ڀڳوان انهي ڪري توکي ڏيکاريائين. ته تون به شينهن وانگر پراوپڪاري ٿي، نه ڪي سست ٿي هن لومڙيء وانگر ويهي رهه. چئي پيو، ها اها ته ڳالهه سچي آ، مان شينهن وانگر به ته ڪري پيو سگهان، مان ته هلي چلي سگهان پيو، بکشا وٺي کائي پيو سگهان ته مان ٻين کي به کارائي پيو سگهان، انهي مان مون کي ايترو ملي پيو. ته اسان به ڪڏهن ڪڏهن ائين ڪندا آهيون. ته ڀڳوان اسان کي ويٺي پهچائي وڃي، اسان ڪجهه ڪيون نه. پر جيترو ٿئي اسان پنهنجو ته پاڻ ڪيون ئي ڪيون پر ٻين جي به مدد ڪيون. زندگي چئن ڏينهن جي آهي. ٻيڙيء جي مسافرن وانگر ملي جلي ڪري هل. وقت سٺو يا خراب، سڀ گذري ويندو. ان ڪري سڀني سان پريم جو وهنوار ڪر. سڀ وقت گذري ويندو، نه سٺو سدائين رهندو، نه خراب سدائين رهندو. خراب وقت اچي تيڏي مهل به ائين اها معنيٰ پڪ ڪيون ته هي وقت به گذري ويندو، آيو آ ته گذري ويندو نه. دک آهي ته ان جي دوا به آهي نه. سدائين دک به نه هوندو ته اهو گذري ويندو. ڇو جو سڀني سان پريم رک. ٻيڙيء ۾ هڪ ۾ چڙهيل هوندا آهيون يا گاڏيء ۾ چڙهيل هوندا آهيون ته هڪ ٻئي سان ڪيئن مٺو ڳالهائيندا آهيون. جنهن جي اسٽيشن ايندي اهو لهندو ويندو. ته هي به ائين ئي آ. چئي ٿو چئن ڏينهن جي زندگي آ، جنهن جي اسٽيشن ايندي اهو لهندو ويندو، ان ۾ دک ڇا جو ڪيون؟ پر اسان موهه ۾ ڦاسي سڀني کي پنهنجو ٿا سمجهون نه پنهنجي ڪٽنب کي ڌارين جو به ٻڌون ٿا الائي پوء انهن جو ايڏو دک ٿئي ٿو ڇا ٻڌي ٻه سيڪنڊ ٿيندو ائي هيئن ٿيو هاڻي اڃا هو ٺيڪ آ پر پنهنجو عزيز جيڪو وڃي ٿو ته انهن جو ته وري ڏاڍو ٿو ٿئي نه ڇو جو ان کي اسان پنهنجو ٿا سمجهون. بلڪه پنهنجو ته ڪوئي آهي ڪونه، ڪوئي ڪنهن جو ڪونهي، ڪوئي ڪنهن جو ڪونهي، ڪوئي ڪنهن جو ڪونهي. دنيا ته ائين ئي آهي. جي تون سڀني سان ملي جلي رهو، سڀني کي هڪ جهڙو ڪري رهو، سڀني سان مٺو ڳالهاء، پيار سان هل سڀني سان. روحاني رستي تي هلندي هوندي انهن ٻنهي کان بچي ڪري هل، هڪ ڪنڪ معنيٰ سون، ٻي ڪامني معنيٰ استري. اهي ٻئي هن مارڳ ۾ رنڊڪ ٿا وجهن. ڀڳتي مارڳ ۾ اهي ٻئي رنڊڪ هوندا آهن. سون، سون ۾ به ڏاڍو موهه ڦاٿل هوندو آهي. ماڻهن جو بت وت رکنداسين، ڪير رکندا چوندا آهن اهي سون سنڀالي رک. ۽ استري، استريء ۾ جنهن جو موهه هوندو آهي نه ته اهو به معني ٻڌجي ويندو آهي، پوء اڳيان هلي نه سگهندو آهي هن راهه ۾. چئي ٿو انهن ٻنهي کان پاسو ڪر. معنيٰ هروڀرو ڇڏي اوم شانتي ڇو؟ ڪنهن بري شيء جي عادت نه وجهه. سڀاء بڻائڻو ته سوکو آهي، پر ان کي بدلائڻ مشڪل ٿي ويندو آهي. بدلائڻ مشڪل ٿيندو آهي ني، جهڙو جنهن جو سڀاء هوندو آهي پوء هو ڦيري سگهندو آهي؟ نه، اصل ئي نه ڦرندو. تڏهن چئي ٿو پهرين کان ئي سڀاء کي ٺاهي ڇڏ. جوانيء ۾، دادي جن چوندا ها، جوانيء ۾ سڀاء ڦيريو. پوء ٿوريون وڏيون ٿيندؤ ته اهو سڀاء پڪو ٿي ويندو توهان جو، پوء نه ڦيري سگهندؤ. ته ننڍپڻ ۾ ئي عادتون سٺيون وجهون اسان. تڏهن چوندا آهن جيڪي ننڍپڻ کان ستسنگ ٻڌنديون نه ته انهن ۾ اهي سڀاء اندر پئجي ويندا آهن، ستسنگ جون ڳالهيون پوء اهي پڪيون ٿي وينديون آهن. نام جپڻ، اسر جو اٿڻ، ستسنگ ٻڌڻ، ڀڄن ڳائڻ، ٻڌڻ، اهي ڳالهيون پوء انهن کي وڻنديون آهن، جنهن جون ننڍي هوندي کان ٻڌل هونديون آهن ۽ جنهن جون ٻڌل نه هونديون پوء انهن کي وڏي به ايڏو رس نه ايندو ۽ هنن کي ته ننڍي کان ئي جو پيٽ ۾ پيل ٿيو پوء ڪو ڀئي ڪيئن ڀئي نان ويج نه کائيندا چوندا آهن پيٽ ۾ ئي پيل ڪانهيس مائي. ته ڪيئن وڻندس؟ ته هي به ائين ئي آ. ته هي شيون ننڍي کان ئي پيٽ ۾ وجهون ته وڻن، نه ته پوء ڪونه وڻنديون. سمجهي ئي ڪونه سگهنداسين نه پوء. پوء نه سمجهي سگهنداسين، اسان کي هي سڀ پوء ڏکيون ڏکيون لڳنديون. جيڪڏهن ستگرن جي شبد جو رس وٺڻ چاهين ٿو ته وشين رسن جو تياڳ ڪر. هڪ مياڻ ۾ ٻه تلوارون ڪيئن سمائبيون؟ هڪ مياڻ ۾ ٻه تلوارون سمائبيون. جي تون جي نام رس وٺڻ ٿو چاهين ته وشيه رس ڇڏي ڏي. دنوي شين جو جيڪو آنند آهي نه اهو ڇڏي ڏيون. ته هو اسان نام رس چکي سگهنداسين خبر پوندي نه ته هو اسان کي اندر پيل آهن ته نام مان رس ايندو ئي ڪونه اسان کي. ڀوڄن ستو گڻي هلڪو ۽ گهٽ کائبو ته سوانس سکالو کڄندو ۽ ڀڄن اڀياس ۾ مدد ملندي. ستو گڻي هلڪو ۽ ٿورو گهٽ چوندا آهن بک کان اڌ ڦلڪو گهٽ کائجي ته سواس سولا کڄندا آهن. سنت انهي ڪري روٽي گهٽ کائيندا اٿو. سڀني سنتن جي ڏسندؤ روٽي گهٽ هوندي اٿن. ڇو جو پيٽ ڀري کائينداسين نه ته سواس نه کڄندا آهن. ايڪانت سان وڌيڪ پريم رک ۽ دل جو سمورو ٻوجهه گرو چرنن ۾ ارپڻ ڪري آزاد ٿي ڪري روحاني راهه جو سفر ڪر. ايڪانت جيترو ٿئي ايڪانت ۾ جان وري گرو چرڻن ۾ ويٺو هج. ايڪانت ۾ اسان جي اندرين شڪتي جيڪا آهي نه اها وڌندي آهي. سنت ايڪانت ۾ پهريون ويهندا آهن، ٻاهر پوء نڪرندا اٿو. انهي ڪري اڳي الائي گهڻا گهڻا سال ڀڳتيون ڪندا هئا ته اها شڪتي اندر وڌي ته پوء اسان ٻاهر سڀني کي ڀئي ٻڌايون. پوء ته ڪيترو به ڳالهائين، اسان جيترو ڳالهايون ٿا ني ايتري اندرين شڪتي اسان گڏ ڪونه ٿا ڪيون. اسان ڳالهايون گهڻو ٿا ۽ ايڪانت ۾ گهٽ ٿا ويهون. چپ ڪرڻ ته اچي ڪانه ٿي. چپ ڪرڻ ڏکي لڳندي آهي نه. ڪير هڪ اکر چئي سئين، جيستائين چار نه ٻڌايون تيستائين مزو نه اچي. پر چون ٿا تيڏي مهل چپ کان ڪم وٺو. ڪير به سامهون وارو ڳالهائي نه ته تيڏي مهل چپ کان ڪم وٺو. ماٺ ۾ مزو آهي. اسان جي دادي جن چوندا ها، جيستائين صبح جو ڪم ڪيو نه، تيستائين مئون ورت رکو. اڳي ته سڀ ڪم پاڻ ڪنداسين نه، ڏهين بجي وانڌيون ٿي ويندا هئاسين، ڪم ٿوري سڄو ڏينهن هلندو هو. ڏهين بجي وانڌ، پڇن پيا هڪ دفعو، پوء ڪم ڪيڏي مهل تائين هلندو اٿو؟ چئون پيا دادي ڏهين تائين. چيائين پوء ڏهين تائين مئون ورت رکو، ڳالهايو نه. ڇو جو ڪم هوندو آهي ني پوء ڪاوڙ ايندي آهي. ڪيڏي مهل ڪم گهڻو هوندو آهي پوء ڪاوڙ ايندي آهي نه. پوء هڪ دفعو ڏسي ويا ڀاء سان وڙهون پيا. رام سان ئي پيا وڙهون نه. رام سان پيا وڙهون نه. فرش پيا اگهون ته پير پير پيو ڪري ته رام سان وڙهيا ڳالهايو دڙڪو ڏنو اٿئيس ته دادي ٻڌي ويا. او مٿان کان ڏاڪڻ لهي آيا. چيائين، ڪم ڪيستائين ڪنديون آهيو؟ چيوسينس، ڏهين تائين. چيائين، پوء هاڻي سڀاڻي کان ڏهين تائين مئون ورت رکجو. پوء ڏسجو ته ڪاوڙ اچيو ٿي. ٻيا ورت نه رکو، پر اهو رکو. پوء اسان ائين ڪنداسين، ڏهين تائين ڳالهائيندا ئي ڪونه هئاسين. پوء ڪم پتي وڃي، تيستائين سڀ ڇوڪرا مرد دڪان تي به هليا وڃن، اسان جو به ڪم پتي وڃي، پوء ڳالهايون. پوء ڪاوڙ ڪنهن سان ڪيون؟ ائين جڳتين سان سچ ۾ اسان کي سيکاريو اٿن. ڏاڍي اسان جي پٺيان دادي جن محنت ڪئي آ، ڏاڍي محنت ڪئي اٿن. ها اهو اڳي ٻڌايومانو نه ته مئون مان ڀئي ڪيڏا فائدا آهن. هڪڙو مڇوارو هو، ائين وڃي پيو ته ڏٺئي هڪ تلاء ۾ ايڏيون مڇيون اڳيان اڳيان ائين ايڏيون ويٺيون هيون. ٻئي شهر جو هو هي آيو ته چئي پيو هن شهر جا ماڻهو چريا آهن ڇا؟ هيڏيون مڇيون هتي اڳيان اڳيان ائين تلاء ۾ پيون ته ڇو ڦاسائين ڪانه ٿا مڇيون؟ مان ٿو ڄار کڻي اچان. ڄار کڻي ۽ وڌئين مڇين جي مٿان. ڪلاڪ ويٺو، ٻه ويٺو، ٽي ڪلاڪ ٿي ويس پر مڇي هڪ به ڦاسيس نه. هڪ سنت پيو اتان نڪري. چيائينس ڇا ٿو ڪرين ڀائي؟ چيائينس مان ڪيڏي دير ٿي آهي ڄار وڌو آ ته مڇي هڪ به ڦاسي ئي نه ٿي. چيائينس ڪانه ڦاسندئي، ٻئي هنڌ وڃي ڄار وجهه. چيائينس ڇو، ڇو نه ڦاسندي، مان هن ۾ کاڌو به وڌو آ ڄار ۾ ته انهي کاڌي جي لالچ تي ڀئي مڇيون اچن، ڦاسن. چيائينس چوانء ٿو نه هن تلاء جون مڇيون نه ڦاسندئي، ٻئي هنڌ وڃي وجهه. چيائينس پر ڇو؟ چيائينس اٺ ڏينهن اڳ هتي هڪڙو سنت آيو هو ستسنگ ڪرڻ. انهي ستسنگ ڪيو مئون تي. ڀئي مئون رکندؤ ته هڪ ته ڪروڌ کان بچندؤ، گلا ڪرڻ کان بچي ويندؤ، مصيبت ۾ ڦاسڻ کان بچي ويندؤ، ڪنهن سان جهڳڙي ڪرڻ کان بچي ويندؤ. اهڙيون چڱيون ڳالهيون هن ٻڌايون ته هنن مڇين آ نه اهو ڌيان ڏئي ستسنگ ٻڌو آ. ته هي مئن ۾ اچي ويون. وات کولينديون ته تنهنجو کاڌو کائينديون ته ڄار ۾ ڦاسنديون نه. هي وات ئي ڪونه کوليندئي. تڏهن ٿو چوين هتي ڪانه ڦاسندئي. هنن جو ستسنگ ٻڌل آ. تون وڃي ٻئي هنڌ مڇيون ڦاساء. ته اهي اسان کان ته مڇيون سٺيون جو ٻڌي ڪري مئن ۾ ته رهن پيون ته ڦاسڻ کان بچي ويون نه. ها ته فائدو آ نه. تون ئي ته چوندي آن مون آ سون ۽ ورجائڻ آ وک. ورجائڻ مان ڪهڙا ڪيڏا نقصان آهن. جهڳڙا ٿي پون، تون مان تون مان ٿي پئي، پنهنجو ڪرم ٺهي وڃي. پوء الائي ڇا ڇا ڳالهائي وڃون گهٽ وڌ. اتي کان مون سٺو. ۽ هونئن به ته گهٽ ڳالهائڻ ۾ فائدو هوندو آهي نه. چنتا چکيا کان به خراب آهي، ڇو ته چکيا ته هڪ پل ۾ جلائي ڀسم ڪري ڇڏيندي آهي، مگر چنتا هر هر، هر وقت جلائيندي رهندي آهي، تنهنڪري چنتا کي وساري ڪري سچي نام جي سنڀال ڪر. سٺي ڳالهه آهي نه. چنتا چکيا کان به خراب آهي. چکيا هڪ مهل ساڙي ڀسم ڪري ڇڏيندي، پر چنتا ته هر پل ڪائي ڪنهن به ڳالهه جي چنتا وٺندي آ ته اها ڳالهه ڇڏيندي آ ڪا. پوء روٽي نه وڻي، ننڊ نه اچي، سرير بيمار ٿي پئي. تنهن کان چنتا ڇڏي ان جو بس چنتن ڪيون ته هو اسان جي چنتا ڪري. اسان ان جو چنتن ڪنداسين ته هو اسان جي چنتا ڪندو نه. بول ستگر ديو ڀڳوان ڪي جي. من منهنجو موهي ويو گروء جو ديدار، جادوگر جادو هڻي ڪيو بيقرار، لالا راج جادو هڻي ڪيو بيقرار. من منهنجو موهي ويو سائينء جو ديدار، جادوگر جادو هڻي ڪيو بيقرار. لالا راج جادو هڻي ڪيو بيقرار. هڪ اهڙو ڀاڻ هڻي تن من گهائي ويو. ٻڌ ٻڌ ڀان رهي پنهنجو بڻائي ويو. هڪ اهڙو ڀاڻ هڻي تن من گهائي ويو. ٻڌ ٻڌ ڀان رهي پنهنجو بڻائي ويو. هوري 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 پاڻ کي وساريان مان جادوگر جادو هڻي ڪيو بيقرار لالا راج جادو هڻي ڪيو بيقرار من منهنجو موهي ويو گهمان جو ديدار جادوگر جادو هڻي ڪيو بيقرار لالا راج جادو هڻي ڪيو بيقرار. تنهنجو به ڏوهه ناهي تنهنجو ئي قصور آ، نڪي ڏم لايان نڪي ڪوڙ کان. تنهنجو به ڏوهه ناهي تنهنجو ئي قصور آ، نڪي ڏم لايان نڪي ڪوڙ کان. بيدردي تو بيدردي تو ڪيو نه ويچار آ، جادوگر جادو هڻي ڪيو بيقرار آ، لالا راج جادو هڻي ڪيو بيقرار آ. من منهنجو موهي ويو ڀاڳا تو ديدار آ، جادوگر جادو هڻي ڪيو بيقرار آ، لالا راج جادو هڻي ڪيو بيقرار آ. چورن ۾ چور. راتيان ڏينهن چين ناهي گرو تنهنجي سامهين. روئي روئي پاڻ ڏيان گرو تنهنجي پيار ۾. راتيان ڏينهن چين ناهي گرو تنهنجي پيار ۾. روئي روئي پاڻ ڏيان گرو تنهنجي پيار ۾. داسن داسي داسن داسي رهي انتظار ۾. جادوگر جادو هڻي ڪيو بي قرار آ. ڪالا گج جادو هڻي ڪيو بي قرار آ. من منهنجو موهي ويو گروء جو ديدار آ. جادوگر جادو هڻي ڪيو بي قرار آ. لالا گج جادو هڻي.